راني فهمت لكم كيفاش كاع اللوزينات دركا راهم يغلقوا. بوركوا باسكو سي لا موندياليزاسيون. وكان واحد السوجي اوسي اللي قال لك، يقول لك سيتادير دوكا لي زيكونوميست هادو راهم يقول لك جوستومون بور la régionalisation c'est un remède à la mondialisation. C'est-à-dire quoi, les pays qui sont touchés par la mondialisation, لازم يتريجيوناليزيو، لازمهم يكريو des unions في les régions تاعهم. donc نوري لكم هنايا aussi un article qui parle de ça. bon, c'est un article qui vous dit la régionalisation, mondialisation. Je vais lire juste juste un passage. Conçu pour résoudre les différents problèmes qui empoisonnent nombreux pays. La mondialisation a au contraire augmenté les ravins des inégalités déjà existantes au niveau international. On peut cependant se demander si la régionalisation ne pourrait-elle pas corriger ces effets pervers. Voilà. La régionalisation constitue un remède efficace aux dégâts occasionnés par la mondialisation, puisqu'elle peut unifier des différentes cultures, propulser les économies d'une même région et constituer une base de règlement des différents. Voilà. Donc, راهم يقول لك باللي la régionalisation, c'est-à-dire le fait que certains pays vont se régionaliser, vont s'unir dans la région تاعهم, et ils vont être après plus forts et pour après s'imposer la mondialisation, parce que sinon ils seront victimes. Et être victime, ça veut dire tu vas épuiser les ressources تاعك ومن بعد نهار يخلصوا les ressources après السلام عليكم. وهذا دركا les Européens ما بغاوهش، هما ça les arrange pas. donc حبوا ينتجريونا باش هما aussi يترونفورساو وباش حنا وسين ترونفورساو، مي يسعوا المنفعه عندهم. سيتادير يسعوا المنفعه كي ينتيغريونا، مي حنا نسعوا المنفعه باسكو الا قعدنا هكذا اون بو بلو فيفر ابري. هذه سي فيريديك. هذه سي الثوم رانا نجيبوها من لاشين يا ناس، الثوم رانا نجيبوها لاشين. هذه سي اون الارم بور ما لاق الناس دوك يفهموا باللي هنايا يا اون سونيت دالارم كي لاق تديكلونشي عند الناس كي تشوفوا باللي رانا نجيبوا الثوم من لاشين. هذه سي تري دونجورو. تدير كي يخلص لنا هذاك البترول والغاز. البترول قال لك واحد سيزون، دونك عندنا واحد سيزون الغاز بوتيتر 30 طون ولا بوتيتر 40 طون، بعد ابري كي يخلص السلام عليكم. دونك هذه هي. ومن ثانيا يا نوتر فاسون اوسي دو فوار ثاني كيفاش راهم يشوفوا لي زوروبيان، سي كو هما ما يحبوش اوسي كي تكون لو سود دو لا ميديتيراني يكون تري بوفر. خاطر هاد ما يحبوش كي لي زوروبيان كي لي امريكان veulent pas que tout un continent يولي tellement pauvre que après ما عندك حتى ما تربح معاه. وما ils veulent pas arriver à ça parce que ça les arrange pas tout un continent يموت. ودرك هما بداو ينتجريونا حنايا بوتيتر ابري دون لافونير يقدروا يقول لك ميم لو ريست دي بيي دافريكان يسيو يانيكسيوهم عندهم دون فاسون بوتيتر با فريمون دو لا ميم فاسون كيما لوروب دو ليست مي دون اوتر فاسون. هاك va voir mais ils veulent nous intégrer. alors donc نعطي لكم واحد je vais vous dire comment ils veulent nous intégrer. كنا في l'Europe في هذا البروجي de l'Union pour la Méditerranée. Et il y a beaucoup de choses. Ils veulent subventionner certaines choses باش يعاونونا باش حنا نكونوا باش نقدروا نكريو اون ديناميك تاع ليكونومي، باش نقدروا نكريو سيرتان اندستري ما بيناتنا، باش ما نشروش مع عند لاشين. ومن بعد هما يفون دو تيل فاصون كو هما يفون بروفيتي. نعطيكم باغ اكزومبل ان اكزومبل باش تفهموا. كان جست
كان دقيقة. اسمحوا لي دقيقة. Je vais faire monter ça. Voilà. Je ne sais pas, c'est pas grave. Bon. Alors, حبيت نعطي لكم un exemple اللي هو par exemple l'exemple تاع l'entreprise Henkel اللي c'est une grande entreprise allemande اللي دارت un projet في l'Algérie. Alors البروجي هذاك اللي داروه في l'Algérie داروه c'est-à-dire il a été financé aussi par il a été financé par l'Allemagne par une institution اللي اسمها GTZ. هذه الانستيتيوشن هذه عاد تواسي سكون ابل عاد فينونسي لو ترانسفير دو تكنولوجي. باغ اكزومبل تكون اون انتربريز اللي عندها مثلا باغ اكزومبل تحب دير ان بروجي في l'Afrique du Nord ولا même certains pays عندي فينونسيو même d'autres pays mais دوكا la Méditerranée c'est les plus favorables ليهم. هذيك لونتربريز يعاونوهم كي ترونسفيرو لا تكنولوجي هذيك لتمايا ومن بعد هذيك لونتربريز كي تنستالي تمايا elle va faire des marchés تمايا elle va être gagnée ومن بعد هما aussi vont être gagnants. دونك هذا هينكل هذا باغ اكزومبل سي اون انتربريز اللي عاد تخدم لي برودوي هذو هيجينيك كي راحوا لتما لالجيري ils ont formé je ne sais pas واحد 200 ولا 300 personnes بهذوك لي كادر هذوك في لادمينستراسيون بالخدامه هذوك كاع لي زون فورمي. وهذاك الفينونسمون تاع هذاك لا فورماسيون elle a été financée par une institution تاع GTZ. donc c'est dans le cadre تاع الترانسفير de la technologie. ومن بعد بريما هذيك هينكل تخدم تمايا ومن بعد كوم سي اون انتربريز الموند l'Allemagne après va gagner هذيك l'entreprise parce qu'ils يخلصوا لي زامبو تاعهم هنا في l'Allemagne donc ils vont gagner de هذا البروجي اللي داروا تما. دوكا هينكل elle je sais pas elle a agrandi le projet تاعها في الجيري elle conserve وقيلا دوك دوزيام ولا تروازيام unité وقيلا في وهراني ولا je sais pas وراهم رايحين même يكسبورتي ولا تونيزي. Voilà par exemple des exemples de projets اللي يحبوا de cette façon اللي يحبوا يعاونونا. Mais comme quand c'est des dictatures, la dictature c'est difficile déjà c'est-à-dire les investisseurs ils hésitent, ils sont pas motivés يروحوا يخدموا dans un pays où تكون رشوه بزاف وين يلاقي يخلصوا لهذاك يخلصوا لهذاك يجيب هذاك c'est pas facile وين les choses ne marchent pas très vite l'administration elle est corrompue كي يشوفوا كاع هكذاك ساعات يخافوا les investisseurs. على كل حال في الماروك وفي لا تونيزي ان بو بلوس باسكو تما كاين التوريزم باسكو تما هي كوميم اون تراديسيون تاع لي انفستيسور بلوس اونسيان على تاعنا حنايا اي سكي في كوما عندهم اوسي. مي لو كان تكون ما تكونش لا كوربسيون يكون سي ان بي ديموكراتيك ايتا الدروا سي بلو فاسيل وكي لي انفستيسور يشوفوا بلي كي سون انتيغري معنا انتيغري سون ان بلوس دو شونس. Ou qui te crée une union, quand tu crées une union تمايا, une union du Maghreb, c'est plus rentable une entreprise. Qui te crée, qui يكون عندك un marché déjà هكذا تاع 100 millions d'habitants. Hein, l'Algérie, le Maroc et la Tunisie, c'est presque 100 millions de quoi. Un investisseur qui dit il est plus facile, c'est plus facile. Alors qui dit ينفستي في l'Algérie ويكونوا la frontière entre le Maroc et l'Algérie مغلوقة يشاف بلي كي peut pas exporter facilement le Maroc il veut. donc هو كي يروح dans une région كي يروح dans un pays باش ينفستي يحب يكون هذاك البيي عنده des liens économiques مع les autres pays c'est plus facile باش يجي. c'est plus facile. donc ça renforce aussi les investisseurs. وهما les Européens وعلاه يحبوا يديروا هذا سي دون لا موندياليزاسيون هذيك باسكو لي زوروبيان كما قلت لكم هما كاينين بزاف الحوايج دركا اللي ما يقدروش يكسبورتيوهم باسكو سون ديفوني موان شير كيشروهم من لاشين ولا من لي بيي هذو. دونك هما هذاك لي برودوي اللي تخدمهم هينكل لو كان يخدموهم هما هنايا كيما بكيرو يكسبورتيوهم لك tu peux pas les acheter. Ils deviennent tellement cher que tu ne peux pas les acheter parce que la Chine تبيعهم لك moins cher.
Donc, هما دركا ils essayent de nous aider باش في هذا les technologies هذو légères باش هكذاك ما نشروش عند باش نكريو عندنا حنايا دي زاندستري وباش باش aussi هما يكونوا رابحين. Mais pour faciliter tout ça aussi, باش يزيدوا يفاسيليتيو ينتغريونا لازمنا درك راهم يقول لك سي بلو فاسيل et on doit s'unir entre nous parce que هذا هو الغران بروبليم تاع l'Union pour la Méditerranée, c'est que les pays هذو ils sont pas unis entre eux. Alors لازم il faut qu'on s'unisse باش هكذاك يجي après c'est plus facile de nous intégrer quand on est déjà unis. Alors donc c'est pour ça que donc راهم ils sont en train de mettre la pression sur les trois pays هذو surtout entre l'Algérie et le Maroc. l'Algérie والماروك راهم يقولوا لهم درك بزاف عليكم تساعدوا وتكريو هذيك l'Union du Maghreb اللي elle a été presque dissoute. donc الا تكريوها لازم ولازم لكم تديموكراتيزيو وراهم سي سور يقول لهم دركا لو كان لو كان جو سيبوز يقولوا لهم لو كان ما تتساعدوش بيناتكم لو كان ما تكريوش دركا يونيون الا صارت اون ريفولوسيون عندكم حنا اون فالا سوتونير سي سور يقولوا لهم هكذا لي زيتازوني دركا. ولي زيتازوني عندهم ثاني واحد الانتيري ثاني في هذا وعلاه راهم يبوسيو هذا لونيون بور المغرب. الانتيري تاعهم هو ان دركا في النوفيل اوردر مونديال هذو باسكو دوك يا بارتو دي زونيون كي سون اون تران دو c'est-à-dire des unions في العالم c'est-à-dire هاد لي زونيون هذو اللي راهم يتفورماو هما درك يسون انتريسي دركا à communiquer مع une union. Ils sont plus intéressés dans l'avenir, ils veulent plus communiquer avec des pays هكذا صغار اللي عندهم غير 20 ولا 30 millions d'habitants. حبوا يكومونيكيو avec des unions اللي عندهم au moins 100 millions d'habitants. alors هذا هو ذاك ثاني لا بوليتيك تاع لي زيتازوني اللي راهي اللي حبوا يديروا هذاك دون لافونير. دونك سي بور سا دونك حبوا نكونوا حنا ديجا اون يونيون باش هكذاك دون لافونير ما يروحوش يهضروا غير مع الماروك ولا مع الجيري ولا مع تونيزي يتكلموا مع اليونيون مغربيين كي يجوا ابري لي زيتازوني يديروا ديزاكور معنا ما يديروش ديزاكور ديريكتومون مع الماروك ولا مع الجيري ولا مع تونيزي هما يقولوا لك درك لا دون لافونير نديروا ان اكور افيك لونيون دو مغرب. هذه هي لا بوليتيك اللي راهم يحبوا يديروها للاخر. الوغ درك حنا انايا اون طونك الجيريان سي بور سا راهم يتبعوني باش نفوطيو. اسكو دوك نقول لهم لي زيتازوني لا ما نقولهمش لا ما على حبيتو انا جو سوي كونتر لونيون وي جو سوي بور لونيون. هذه عندها ديجا لو كان ديجا هذا لو ديبي هذا كونت نو الا حنايا برك ما بيناتنا نتحدوا مع نو فوازان c'est devenu presque c'est devenu obligé, c'est devenu presque une obligation. ماشي كان باسكو هما ينوبوس باسكو في لا موندياليزاسيون هذه اللي ما درناهاش نموتوا مي هذا البوفوار تاعنا ما راح لهمش du moins le pouvoir algérien. Le pouvoir marocain il a toujours demandé تنفتح هذيك لا فرونتيير. علاش باسكو البوفوار ماروكان حس بزاف الاخر لا بروبليم هذا تاع لا موندياليزاسيون خاطر الجيري في لا موندياليزاسيون هذه il y a eu une dynamique تاع l'économie donc كاين بزاف لا دوموند تاع البترول والغاز donc في لي ديسيني في لي دو dernières décennies هذو الجيري elle a exporté beaucoup et c'est ça qui a fait que l'Algérie ما حستش بزاف لهذاك البروبليم. مي نهار يخلص هذا البترول ولا يهبط البري دو البترول ولا الغاز ابري الجيري elle va ressentir ça vraiment. والماروك كوم مع البروبليم تاع لاشين اللي جينا يغلقوا لهم ما عندهمش دوتر مارشي اي سا دير لو كان عندهم مارشي مع الجيري وكان كانت مفتوحه هذيك لا فرونتيير
يكون un marché en plus مع l'Algérie, يكون peut-être encore plus marché مع la Tunisie. Donc appareil هذوك les usines, ils peuvent peut-être résister. Mais كي تغلق لهم la frontière, ça fait que tu les as étouffés. Et c'est pour ça que هذيك الناس اللي يعني les économistes اللي تبعوا les événements هذو يفهموا باللي هذيك لا فرونتيير اللي انغلقت بين l'Algérie والماروك c'est un massacre économique, c'est un massacre des deux peuples économiques. C'est-à-dire لو كان هذيك لا فرونتيير هذيك ما كانت مفتوحه ثيلي اليوم لو نيفو دو في تاعنا حنا مع الماروك يكون بوكو ميو على كيما راهو درك، يكون بوكو ميو. مي هذيك كي غلقوا لا فرونتيير هذيك ils nous ont massacré. والماروك il a toujours demandé parce que les derniers temps هذو il ressentait le problème هذا يغلقوا لهم لي زوزين et ça c'est un gros problème. ودركا هذا لا بريسيون هذه بدات تاع لي زيتازوني بدات ديجا جوست ابري هذوك لي زيفينمون تاع الاخر تاع لا ليبي والاخر لا تونيزي. قالوا لهم دركا لازم لكم اوبليجي تتحدوا ما بيناتكم. اي سي بور سا كو لا بروميير دي شوز اللي داروها الجيري مع الماروك هذه سي اون شوز يعني كي نورمالمون بريسك انورمال. الجيري لا toujours pas voulu تبيع لهم الغاز ولا البترول للماروك سي باش هكذاك باش pour les étouffer. علاش؟ parce que le Maroc il a besoin de beaucoup d'énergie. Le Maroc il a besoin de beaucoup d'énergie. D'ailleurs هما عندهم beaucoup de phosphate والفوسفات هذاك تاعهم باش يبيعوه لازم لهم يترانسفورميوه en phosphore ولا اون امونياك. هذو لي دو برودوي هذو يا فوسفور امونياك عاد يستعملوهم في لي زونغري الزراعه. دونك الا قالهم يترانسفورميو هذاك الفوسفات هذاك وباش يترانسفورميوه ils ont besoin d'énergie et c'est pour ça que ils ont besoin de beaucoup d'énergie. وكاعد يشروا الغاز ولا البترول من البلدان الاخرين عاد يجيهم غالي بزاف. اي داير ميم عاد يشروا الغاز من الاخر من اسبانيا والجيري لا تليفري هذاك الغاز لاسبان. دونك الجيري تليفري الغاز لاسبان وهما يشروه عند اسبان. هذه c'est une عيب, c'est une honte, c'est presque c'est pas normal. Et je me rappelle j'ai lu aussi j'ai vu un documentaire je sais pas il y a quelques années de ça. Le Maroc ils ont installé خدموا واحد لا ستاسيون باش يخدموا بالانرجي سولير l'électricité pour fabriquer l'électricité بالانرجي سولير. وهذيك لا ستاسيون هذيك عندها دي ماشين اللي يمشوا جو نسي با الا بالمازوت ولا بالغاز ولا جو سي با. دونك ils ont besoin de شويه تاع du gaz ولا de l'essence ولا du mazout باش هكذاك يمشوا certaines machines باش après يكريو بالانرجي سولير يفابريكيو l'électricité. ومن بعد فين دو كونت خدموا هذيك لا ستاسيون وبعد كي بداو يخدموا بها لقاو باللي هذاك الغاز هذاك ولا هذاك البترول ولا شي با ليسونس هذاك اللي يجيبوه بلي باش يمشوا الماشينه هذيك اللي روفيان تالمون شير كو هذاك الالكتريسيتي اللي يفابريكيوها ولات سي با رونطابل ما عندهاش الفايده باسكو يشريو الغاز هذاك ولا البترول هذاك اللي باش يمشيو سيرتان ماشين سي تالمون شير كو ابري هذيك لا ستاسيون اللي ديفوني با رونطابل ابري غلقوها.